Hello, dear students. In our math program, our lesson today is equation of a straight line in space. وده أول درس عندنا في unit 2 solid geometry. تعالوا نشوف أول حاجة عايزين نتكلم عليها حاجة اسمها direction vector of a straight line in the space. Direction vector. إيه هو direction vector؟ يعني direction للstraight line ده أو vector يكون parallel للstraight line. طيب نفتكر كلنا مع بعض theta x, theta y, theta z are the measures of the angles made by the vector with the positive directions of x, y, z axes respectively. زي ما احنا فاكرين theta x هي الانجل اللي بيعملها الفيكتور مع الاكس اكسس والثيتا y والثيتا z زي ما احنا عارفين اكيد هيبقى كوساين theta x وكوساين theta y وكوساين theta z are the directed cosines of the straight line. They are usually denoted by LMN. يعني هناخد الدايركشن كوساينز دول نسميهم LMN وهيبقى هو ده الدايركشن of the straight line. طبعا كلنا عارفين ان L squared plus M squared plus N squared equals 1. Then the vector U equals LI plus MJ plus NK is called the direction vector of the straight line. يبقى هناخد ال L وال M وال N اللي هو الدايركشن كوساينز هيبقى هو الدايركشن فيكتور للستريت لاين وهنسميه D او هنسميه U في بعض الاحيان. طيب any vector parallel to the vector U is called direction vector of the straight line. ايه رايكم لو واحد اخد فيكتور كده parallel للفيكتور ده؟ ما هما الاثنين يعتبروا برضه دايركشن فيكتور للستريت لاين. طيب ويبقى ده معناه ان انا لو عملت الـ direction vector اللي هو الـ U تايم أي constant هيديني برضو another direction vector للـ straight line. يعني ما تغيرش حاجة ويمكن الـ length ذات بس أنا ما يهمنيش الـ length، أنا عايز الـ direction. تمام، تعالوا نشوف معلومة تانية. يبقى لو أنا عندي الـ direction vector ممكن أعمل أي constant k معمولة تايم L I plus M J plus N K وهنسميهم A B and C و A و B و C are proportional to L, M, N where K belong to R positive. يعني معنى كده ان ال A و B و C عاملين proportional مع ال L وال M وال N، يعني A over L equal B over M equal C over N الاثنين هيبقوا parallel. تمام، ال A و B و C are called direction ratio direction numbers. يبقى التانيين بنسميهم direction cosines ودول بنسميهم direction ratio. تعالوا ناخد اول اكزامبل، اكزامبل بسيط جدا مش اي حاجه. بيقول لي if u equals 2 over 3 1 over 3 2 over 3 are the direction cosines of the straight line then the vector li plus mj plus nk equals، عشان اجيب ال li plus mj plus nk اعمل ايه؟ k times 2 over 3 1 over 3 2 over 3 represent a direction vector. يعني معنى كده ان يا اما اخد اليو نفسه هو direction vector او اعمله تايم اي constant في الدنيا هيطلع لي برضو direction vector للستريت لاين، طبعا where k not equal to 0. طيب put k equals 3، يلا نحط الكي ب 3، يبقى الدايركشن فيكتور هيبقى ايه يا شباب؟ 3 times 2 over 3 1 over 3 2 over 3 which is 2, 1, 2. يبقى أنا كده جبت الـ direction vector of the straight line 2, 1, 2. طب أنا عملت إيه ما هو كان كده؟ عملت تبسيط، بسطت الشكل الـ direction vector بدل ما هو فيه fractions عملت له times 3 فبقى شكله من غير fractions. وده يعلمني قدام إن أنا لو لقيت الـ direction vector فيه fraction فيه decimal ممكن أعمله multiply by أي constant عشان أخلي شكله أحسن. طيب افرضوا حطينا ال k equals negative 6 مفيش مشكلة، دي هيطلع ايه يا شباب؟ هيطلع negative 6 times 2 over 3 1 over 3 2 over 3 which is negative 4 negative 2 negative 4. برضو ده هيطلع direction vector of the straight line. وتلاحظوا ان ده عامل proportional مع ده، عامل مع proportional مع الاولاني، يعني كأني عملت الفيكتور ده times negative 2. يبقى the straight line has infinite number of parallel direction vectors each is parallel to the straight line. يبقى ال straight line ما عندوش direction vector واحد، عنده infinite number of direction vectors. تعالوا نشوف example number 2.
find a direction vector عايز واحد بس of the straight line passing through ومديني two points A and B. حد ذكي هيقول لي طيب ما ممكن نعمل ايه هو الدايركشن فيكتور؟ الدايركشن فيكتور هيبقى اي بي اور بي اي، يعني ممكن اجيب اي بي از ا دايركشن فيكتور which is b minus a equals 0 4 negative 2 minus negative 2 3 1 equals 2 1 negative 3. ويبقى هو ده الدايركشن فيكتور بتاع الستريت لاين. مفيش اسهل من كده خالص. هنقول ملحوظه مهمه جدا، What can you say about the straight line with direction vector D equals AB0؟ يا ترى نقول A لو direction vector AB0. هنلاحظ هنا ان ال Z component بتاعتي بزيرو. طب ده معناه ايه يا شباب؟ معناه ان ال straight line ده ماله parallel to، يلا نقول مع بعض يبقى D ده lies in the XY plane then the straight line parallel to the XY plane. ما حدش يقول لي لا ده جوه XY plane، لا ده هو parallel لل XY plane. تمام، تعالوا نشوف number 2. Find a direction vector for each of the Cartesian axes. ايه هم Cartesian axes؟ ال X axis. ايه هو direction vector بتاع ال X axis؟ A 0 0 تمام or 1 0 0 2 0 0 اي حاجه 0 0. direction vector y axis 0 b 0 but the same way direction vector of the x axis 0 0 c. دول 3 direction vectors بتوع 3 cartesian axes. تعالوا نشوف بقى بدايه الدرس بتاعنا ازاي نكتب الفيكتور فورم of the equation of the straight line in space. تعالوا نشوف شكل الفيكتور ايكويجن عامله ازاي. الاول تعالوا نشوف فين اللاين اللي انا عايز اجيب الايكويجن بتاعته. ادي اللاين اهو اللي انا عايزه. اللاين ده بيباص ببوينت مديها لي اسمها A x1 y1 z1 تمام، ومديني الدايركشن فيكتور بتاعه اللي هو مسميه A B C. A B C وانا عايز اجيب الايكويجن بتاعه الستريت لاين، يعني عايز اجيب البوزيشن فيكتور اوف اني بوينت لايز اون ذا ستريت لاين. يعني انا بالعربي عايز اجيب الار. طب الار ده ايكوالز ايه يا جماعه من تراينجل فورم او تراينجل رول؟ الار ايكوالز او اي بلس اي بي. مظبوط، يبقى هنعمل او اي ويتش از اي اللي هي اكس 1 واي 1 زد 1 طبعا، والبوينت بي دي اي بوينت على الستريت لاين، والار قلنا اكس واي وزد. يبقى الفورمه تبقى ازاي يا شباب؟ ار ايكوالز اي بلس اي بي بات اي بي بارلل تو دي. بدل دول بارلل يبقى الاي بي ايكوالز تي دي. مظبوط، يبقى الايكويشن بتاعه الستريت لاين في الفيكتور فورم بتاعتها فاينلي هيبقى شكلها ار ايكوالز اي بلس تي دي. اي هي البوينت اللي على اللاين وتي ده بارامتر هنشوفه دلوقتي، ودي دوت هو الدايركشن فيكتور اوف ذا ستريت لاين. From the equation of the straight line تعالوا نشوف example. Find the vector form of the equation of the straight line passing through point 3 negative 1 0 and the vector negative 2 4 3 is a direction vector for it. الحقيقه الحل ان انا هكتب فقط الرول اللي احنا لسه قايلينه. فين البوينت بتاعتي؟ فين الدايركشن فيكتور؟ يلا نكتب الفيكتور فورم هتبقى عامله ازاي. طبعا انا صنفت ادي الاي وادي ده الدايركشن فيكتور، يبقى هنكتب ايه يا شباب؟ يلا نكتب الرول ار ايكوالز اي بلس تي دي. يبقى ار ايكوالز 3 نيجاتيف 1 0 بلس تي تايمز نيجاتيف 2 4 3، وتبقى هي دي الفيكتور فورم اوف ذا ايكويشن اوف ذا ستريت لاين. تعالوا ناخد نوت مهمه جدا. تي ده از ا ريل نمبر. التي اللي احنا بنكتبه ده دي ريل نمبر ذات دازنت اكسبريسز ا يونيك كونستانت نمبر. لا هو مش عدد بعينه، لا بات ات از ات تيكس ديفرنت ريل فاليوز، بياخد عدد مختلف من الريل فاليوز، اند ات از كولد ا بارامتر، بنسميه بارامتر. For each value of this parameter كل ما احط value للبارامتر ده we can find a point on the straight line. يعني لو حطيت ال tip 1 يديني point من points بتوع اللاين، tip negative 1 tip 2 tip 3 tip half، كل ما اغير ال t كل ما يغير لي point من points الستريت لاين. As example
if we put t equals 1 we get the point 133. طبعا في last example بتاعنا هنحط t1 هلاقي مديني point 133 which is one of the points of the straight line and so on. We can find many points on the straight line. تعالوا نشوف example number 4. بيقول لي find three points lies on the straight line passing through the two points A 14 negative 3 and B 23 negative 1. طبعا هتقول لي اول حاجه لازم اعمل ايه؟ لازم اول حاجه اجيب الدايركشن فيكتور. يلا بينا نجيبه. D equals B minus A يبقى 1 negative 1 2 بعد ما عملت B minus A. وبالتالي اقدر اكتب الفيكتور فورم R equals A plus TD يبقى R equals 1 4 negative 3 plus T D اللي هو 1 negative 1 2. يبقى انا كده كتبت الفيكتور فورم. طب وبعدين انا عايز اكتر من 2 points، عايز 3 points على الستريت لاين ده. تقول لي حضرتك غير التي زي ما انت عايز. يلا بينا put t equals 1 هيطلع لي point xyz equals 2 3 negative 1. يلا نحط التي negative 1 هيطلع لي point 05 negative 5. طبعا بعمل substitution هنا يا شباب محدش ينسى اهو، بشيل التي واحط negative 1. يلا بينا نشيل التي ونحط 2 هيديني another point 321. كل ما غير التي كل ما بجيب بوينت جديده من البوينتس اللي على الستريت لاين. Let us see example number 5. بيقول لي determine whether the point B 2 negative 3 4 lies on the straight line passing through the point 1 4 negative 3 and parallel to the straight line R equals 1 2 3 plus T 1 negative 1 2. تعالوا نشوف الحل. بيقول لي شوف البوينت دي on the straight line ده ولا لا. الاول خالص هعمل ايه؟ هنجيب الدايركشن فيكتور بتاع الستريت لاين. هتقول لي ما هو هو نفسه الدايركشن فيكتور بتاع اللاين الثاني لان هما الاثنين بارلل. كلام جميل كويس. طب هو كمان اللاين بتاعنا بيباص بالبوينت A يبقى اقدر اكتب الدايركشن فيكتور او الفيكتور ايكويجن اوف ذا ستريت لاين R equals 1 4 negative 3 plus T 1 negative 1 2. طب يا ترى اقدر اعرف البوينت B دي lies on the straight line ولا لا ازاي؟ هعمل حاجه بسيطه جدا. ادي البوينت 2 negative 3 4 عايزين نشوفها واقعه على الستريت لاين ده ولا لا. بنعمل ايه؟ اول حاجه نجيب الدايركشن فيكتور AB، يعني نجيب الفيكتور AB نشوفه parallel للD ولا لا. AB equals B minus A هتطلع 2 negative 3 4 minus 1 4 negative 3 equals 1 negative 7 7. نبص كده للفيكتور دوت. B lies on the straight line then AB parallel to D but 1 over 1 اللي هي الريشيوز بتاعتنا not equal to 1 over 7 not equal to 2 over 7 then D not parallel to AB then B not on the straight line. تعالوا دلوقتي نتكلم على البارامتريك equations of a straight line in space. هفكركم تاني R equals A plus TD. R ده XYZ equals X1 Y1 Z1 plus TABC. هنطلع من هنا كل حاجة الواحدة، يعني هنجيب الX equals A. الX equals X1 صح plus TA. الY equals Y1 plus TB. الZ equals Z1 plus TC. الثري equations دول which are the parametric equations of the straight line. يبقى كل ما في الامر ان انا هقسم ال r اللي هو ال x y z هقسم x لوحدها equals x1 plus ta y equal y1 plus tb z equal z1 plus tc. الثلاثه دول هنسميهم parametric equations of the straight line. تعالوا نشوف كمان الكارتيزيان equation of the straight line. الكارتيزيان equation اللي هي بتبقى in terms of x و y بس ما بقاش فيها t. يبقى معنى كده ان احنا هنسلكت ال t من هنا. ال t من هنا equals كام؟ x minus x1 over a. تمام. ال t من الناحية التانية equals what؟ y minus y1 over b. ال t من التالتة equals z minus z1 over c. يبقى therefore x minus x1 over a equals y minus y1 over b equals z minus z1 over c which is the Cartesian form of the straight line. بصوا Cartesian form عاملة ازاي؟ اهي. تبقى in terms of x y و z وبيبقى تحت في الفراكشن ونركز هو الدايركشن فيكتور اي بي سي، وبيبقى جنب الاكس هو البوينت
او الاكس كوردينيت بتاع البوينت اللي بيعدي بيها اللاين، يبقى ادي الاكس 1 والواي 1 والزد 1 اللي بيبقوا فوق دول هم البوينت اللي بيعدي بيها الستريت لاين اللي هو كان بيبقى مديها لي او هي الجيفن بوينت. تعالوا نشوف اكزامبل نمبر 1 نشوف الموضوع قد ايه بسيط. المره دي بقى بيسالني بيقول لي فايند اول ذا ديفرنت فورمز اوف ذا ايكويشن اوف ذا ستريت لاين باسنج ثرو ذا تو بوينتس 2 نيجاتيف 1 5 اند نيجاتيف 3 1 4. يلا يا جماعه نبتدي من الاول خالص. اول حاجه هنجيب الدايركشن فيكتور، يلا الدي ايكوالز بي ماينس اي، تمام، يطلع نيجاتيف 5 تو نيجاتيف 1، تمام. يلا نكتب الفيكتور فورم ار ايكوالز 2 نيجاتيف 1 5 بلس تي نيجاتيف 5 تو نيجاتيف 1، دي الفيكتور فورم. يلا نكتب البارامتريك فورم، هناخد دي لوحدها اكس ايكوالز 2 ماينس 5 تي، تمام، واي ايكوالز نيجاتيف 1 بلس 2 تي، زد ايكوال 5 ماينس تي. يلا بينا نجيب الكارتيزيان فورم، هتبقى x minus 2 اللي هي البوينت over negative 5 equals y plus 1 over 2 equals z minus 5 over negative 1. يبقى انا كده جبت الكارتيزيان فورم of the equation of the straight line. الموضوع بسيط جدا وسلس قوي، محتاج بس شويه تخيل صغيرين مننا. تعالوا نشوف example number 2، بيقول لي find all the different forms of the equation of the straight line with equation. المره دي مديني الكارتيزيان فورم. طب تمام، يبقى عايزنا نرجع، انا شايف ان الكارتيزيان فورم دي مظبوطه، ادي اكس وادي واي وادي زد 100 100، يبقى ابتدي اجيب الدايركشن فيكتور. هتقول لي يبقى هو ال2 وال3 وال4 قبل ما اكتب اهو، تمام. وايه هي البوينت اللي بيعدي بيها الستريت لاين؟ هنا في نيجاتيف 1 يبقى البوينت 1 نيجاتيف 4 0، مظبوط. وادي الدايركشن فيكتور وادي البوينت، يبقى يلا نكتب الفيكتور فورم ار ايكوالز 1 نيجاتيف 4 0 بلس تي 2 3 4. يلا نكتب البارامتريك فورم x equals 1 plus 2t y equals negative 4 plus 3t z equals 4t. يبقى انا بالاكزامبل الثاني ده عايز اعلمك ان انا لو عندي اي فورم كارتيزيان بارامتريك فيكتور اقدر اتحرك واحول الفورم دي للتو اذر فورمز. يعني مديني بارامتريك اقدر اجيب فيكتور وكارتيزيان، مديني كارتيزيان اقدر اجيب فيكتور وبارامتريك اند سو اون. تعالوا نشوف example number 3، بيقول لي برضو نفس السؤال اللي فات find all different forms of the equation of the straight line whose equation is. هلاحظ في الايكويشن دي حاجة بقى، ان اولا هنا في 3 انا متعود دي تبقى اكس لوحدها، تمام، وهنا كمان دي 5 minus z وانا متعود ان هي تبقى z minus حاجة، يعني z هي اللي في الاول، يبقى لازم اول حاجة اعدل شكل الايكويشن بتاعتي. هعدل الاولانية دي ازاي؟ هعمل divided 3 up and down، divided 3 هتبقى x 1 divided 3 يبقى 1 over 3، وتحت ال 2 ده divided 3 2 over 3. ال second part مش هاجي جنبه، مظبوط قوي، y minus 1 over 2. يلا نعمل ال third part، هنعمل times negative 1 فوق و negative 1 تحت، هتبقى z minus 5 over negative 3. يبقى كده انا جبت الدايركشن فيكتور يا شباب 2 over 3 2 negative 3. واحد هيقول لي ده مش عاجبني يا مستر عشان في fraction، اقول له يلا اتفضل اعمله times 3 عشان نكنسل الدينومينيتور. لما اعمل الاولاني تايم 3 هيطلع 2، الثاني تايم 3 هيطلع 6، الثالث تايم 3 هيطلع نيجاتيف 9. يبقى انا كده جبت الدايركشن فيكتور اوف ذا ستريت لاين. ونكمل بنفس الطريقه بتاعتنا، عندي البوينت، بوينت فين اهي، نيجاتيف 1 اوفر 3 1 5، زي ما انتم عارفين انا بعكس الساين. يبقى انا عندي البوينت تمام وعندي الدايركشن فيكتور، يبقى يلا نكتب البارامتريك ايكويشن، هتبقى نيجاتيف 1 اوفر 3 بلس 2 تي. طب ال y equals 1 plus 6t، طب z equals 5 minus 9t، طبعا والفيكتور فورم زي ما انتم شايفين negative 1 over 3 1 5 plus t times 2 6 negative 9. يلا نشوف example number 4، بيقول لي find all the different forms of the equation of the straight line whose equation. مديني المره دي البارامتريك، ومديني حته مهمه جدا هنلاحظها دلوقتي، ان مديني z equal 2، z equal 2. طيب انا من الشكل الاولاني ده اقدر اطلع الدايركشن فيكتور، الدايركشن فيكتور هو الكوفيشنتس بتاعت التي، هنا 1 الثاني 5 الثالث كام يا شباب؟ 0، ما فيهوش تي خالص، تمام. يبقى الدايركشن فيكتور 1 5 0، زي ما احنا قلنا قبل كده الدايركشن فيكتور ده موجود 1 5 0، ده معناه ان هو بارلل للاكس واي بلين. طب تعالوا نكتب الكارتيزيان فورم، هتبقى اكس ماينس 3 over negative 1 equals y over 5. ما ينفعش اكتب بقى الثالثه over 0 طبعا، فلازم اكتب الثالثه الزد لوحدها، يعني اكتب الزد equals 2. ده معناه ان ده straight line
في الدور الثاني في الليفل الثاني زد ايكوال 2 يعني ده الليفل الثاني، لو كان قايل لي زد ايكوال 0 يبقى اللاين ده كومبليتلي في الاكس واي بلين، لكن انا بيقول لي زد ايكوال 2 يبقى انا طلعت 2 ليفلز ورسمت الستريت لاين اللي قدامنا دوت. ومعنى كده ان انا اقدر اجيب الفيكتور فورم ار ايكوالز، يلا بينا نكتب البوينت 3 0 2 + t × -1 5 0، تبقى هي دي الفيكتور فورم بتاعتي. تعالوا ناخد معلومه جديده، ازاي نجيب الانجل بتوين تو ستريت لاينز. ادي تو لاينز مرسومين قدامنا هما شباب، ال1 وادي ال2، وادي الانجل اللي ما بينهم. طبعا عشان اجيب الانجل دي هتقول لي انا فاكر الرول بتاع الكوساين، ازاي اجيب الانجل ما بين تو فيكتورز اصلا؟ يبقى حاجه شيك قوي ان انا اجيب الدايركشن فيكتور بتاع الاولاني واجيب الدايركشن فيكتور بتاع الثاني واجيب الانجل بتوين تو فيكتورز بالرول القديم اللي هو دي 1 دوت دي 2 اوفر نورم دي 1 نورم دي 2، وهنعمل الحسبه دي ونعمل شيفت كوساين هيديني الانجل. وطبعا الانجل بتاعتي مش هتزيد عن 90، هتبقى بتوين 0 اند 90، لان انا عندي اوبتيوس انجل ما بين التو ستريت لاينز واكيوت انجل. لما بنتكلم على الانجل بتوين تو ستريت لاينز يبقى بنقصد الاكيوت انجل اللي ما بينهم، تمام. واحد هيقول لي طب لو عندي ال1 وام1 وان1، فاكرين ال ال والام الان؟ اه دول الدايركشن كوساينز بتوع التو ستريت لاينز، تمام. ال1 ام1 ان1 بتوع الاولاني، ال2 ام2 ان2 دايركشن فيكتورز او دايركشن كوساينز بتوع الثاني. طب ساعتها اعمل ايه؟ حد فاكر؟ اه هنعمل الرول عادي بتاعت الكوساين، بس احنا نلاحظ ان ده ب1 وده كمان ب1، وبالتالي الكوساين ثيتا هتبقى ال1 ام1 n1 دوت l2 m2 n2 فقط، يعني تطلع l1 l2 بلس m1 m2 بلس n1 n2 عشان النورم اللي تحت ب1، وطبعا باخد الابسوليوت فاليو. يبقى انا لو عندي فعلا الدايركشن كوساينز فمفيش داعي اعمل الدينومينيتور ده لان كده كده هيطلع ب1، لكن لو عندي الدايركشن فيكتورز لازم اعمل ديفايدد نورم الاولاني في نورم الثاني، وقلنا عشان دول ايكوالز 1. تعالوا ناخد اكزامبل. بيقول لي find the measure of the angle between the two straight lines R1 اللي قدامنا ده 2 negative 1 3 plus t negative 2 0 2 and مديني واحد بالفيكتور فورم والتاني بالكارتيزيان فورم. بيقول لي x equals 1 و y minus 4 over 3 equals z plus 5 over negative 3. انا كل ما عليا ان انا عايز الدايركشن فيكتورز فقط. يلا بينا الدايركشن فيكتور بتاع الاولاني هو negative 2 0 2. طب الدايركشن فيكتور بتاع الثاني بناخد الكوفيشنتس اللي تحت دي اهو، طبعا الاولاني اكس ايكوالز 1 يبقى هاخد 0 3 نيجاتيف 3، واعمل الرول بتاعي كوساين ثيتا زي ما احنا لسه قايلين، ونعمل سبستيتيوشن ونحسب الحسبه دي هتطلع كوساين ثيتا ايكوالز هاف، ذن ثيتا ايكوال شيفت كوساين هاف هتطلع 60 ديجري. يلا ناخد اكزامبل نمبر 6. بيقول لي find the measure of the angle between the two straight lines whose direction cosines are، المرة دي مديني direction cosines يا شباب u1 و u2، يعني مديني الالات l m n لكل straight line. فطبعا هنا هعمل الرول بتاعنا اللي احنا قلنا عليه اللي فات اللي ما فيهوش denominator. مظبوط يا مستر؟ مظبوط. يبقى cosine theta equals absolute value l1 l2 plus m1 m2 plus n1 n2، وهنحسب الحسبة اللي حضراتكم شايفينها قدامكم دي هتطلع 1/65، وبعد كده نعمل شيفت كوساين هيطلع لي الانجل 89 degrees and 7 minutes. تعالوا ننقل للريليشن بتوين تو ستريت لاينز، ودي حاجه مهمه جدا جدا. التو ستريت لاينز ايه الريليشن ما بينهم؟ قبل ما نبتدي نتكلم يعني ايه parallel lines، يعني ايه intersecting lines، يعني ايه الحاله الثالثه اللي احنا خدناها قبل كده اسمها skew lines. طبعا انا عارف ان التو ستريت لاينز بتوعي لو عندي دي1 ايكوالز اي1 بي1 سي1 ودي2 اي2 بي2 سي2، لو دول الدايركشن فيكتورز وعندي ال ال1 بارلل تو ال2 يبقى ايه اللي هيحصل؟ يبقى اكيد الدي1 بارلل تو دي2. يبقى انا هقيس هل التو فيكتورز بارلل ولا لا، وده هيديني ريدنج هل التو ستريت لاينز بارلل ولا لا. يبقى لو انا عايز اعرف التو ستريت لاينز بارلل ولا لا نروح نشوف الديهات بتاعتهم. لو الديهات بارلل يبقى هم بارلل، كلام جميل تمام. طيب ده معناه ان الدي1 ايكوالز كي دي2، يعني هيبان ان الدي1 ايكوالز كونستنت في الدي2، او هيبان ان الريشيو ايكوال اي1 اوفر بي1 ايكوالز اي2 اوفر بي2 ايكوالز اي3 اوفر بي3، تمام.
or دي 1 كروس دي 2 equals 0. في عندي كذا حالة أقدر أعرف بيها إذا كانوا الفيكتورز دول parallel ولا لا، وبالتالي الستريت لاينز بتوعهم اللي هم بيمثلوهم parallel برضو ولا لا. تعالوا نشوف ملحوظة مهمة جدا. If the two straight lines are parallel and there is a point on one of them satisfying the equation of the other، معقولة هما الاثنين parallel وفي point على واحد فيهم بتساتسفاي الايكويشن بتاعت التاني، يعني البوينت دي موجودة على الاثنين، يبقى اكيد التو ستريت لاينز مالهم يا جماعة؟ بنقول عليهم coincident. coincident يعني فوق بعض، يعني بالعربي هما لاين واحد، يعني ما هو تو coincident lines نقدر نقول عليهم برضو تو parallel lines. طيب if D1 is not parallel to D2 ايه اللي هيحصل يا شباب؟ يبقى ال L1 وال L2 مالهم زي ما خدنا قبل كده، هيبقوا يا اما لو هما في نفس البلين هيبقوا intersecting. طب لو هما مش في نفس البلين هنقول عليهم ايه؟ واحد هنا وواحد هنا. بنقول عليهم ايه يا شباب؟ كلمة skew اللي احنا خدناها في تانية ثانوي. يبقى انا دلوقتي لو خلاص طلعوا مش parallel يبقى حاجة من الاثنين، يا اما هيبقوا intersecting لو هما في بلين واحد، يا اما هيبقوا skew لو هما في two different planes. وهنقدر نعرف ده برضو، نقدر نثبته. Let us see example number 7. يقول لي prove that the two lines L1 اللي هو مدهولي ده و L2 are intersecting and then find their point of intersection. تعالوا أول حاجة نشوف ال D1 بتاعي هو 1 2 negative 1، ال D2 negative 2 negative 2 0. هنلاحظ إن ال ratio not equal وبالتالي ال two lines دول not parallel. يبقى أنا عندي دلوقتي احتمال من الاثنين، يا إما intersecting لو هما في plane واحد، يا اما سكيو لو هم مش في نفس البلين. طب يا ترى نعمل ايه؟ هنعمل ايه؟ نجيب البارامتريك فورمز بتاعت التو ايكويجنز، يلا نكتبهم بالراحه. اول ايكويجن او الايكويجن بتاعت اللاين الاولاني x equals t1 y equals 1 plus 2t1 وz equals negative t1، وبنفس الطريقه هنكتب الايكويجن بتاعت السكند لاين. طب هنعمل ايه؟ احنا دلوقتي هنساوي الاكس دي بالاكس دي، يبقى عندي t1 equals 1 minus 2t2، وبعد كده نجيب كل الـ variables في ناحية واحدة، يبقى t1 plus 2t2 equals 1. بنفس الطريقة هنساوي الـ y ده بالـ y ده، يبقى 1 plus 2t1 equals 1 minus 2t2، وهنطلع t1 plus t2 equals 0. دي تاني equation. يلا نشوف التالتة. التالتة اعتقد ان هي محلولة لان نيجاتيف تي 1 ايكوالز 1 هيطلع لي التي 1 على طول بنيجاتيف 1. انا هدفي ايه بقى؟ هدفي ان انا اجيب التي 1 والتي 2 من تو ايكويجنز من دول، وبعد كده اشوف التو فاليوز دول بيعملوا ساتسفاينج للتالتة ولا لا. فتعالوا نجيب التي 2 من الايكويجن رقم 2، هنلاقي ان تي 2 ايكوالز 1 صح، لان تي 1 بلس تي 2 ايكوال 0، هنحط مكان التي 1 نيجاتيف 1 هيطلع لي التي 2 ايكوالز 1. تمام، انا كده جبت التو فاليوز تي 1 بنيجاتيف 1 وتي 2 ايكوالز 1. طب يا ترى نعرف انترسكتنج ولا سكيو منين؟ ناخد التو فاليوز دول نشوفهم بيعملوا ساتسفاينج للايكويشن الاولى دي ولا لا. يلا نحط مكان التي 1 نيجاتيف 1 ونحط مكان التي 2 1، هنلاقي الانسر طلع 1، يبقى دي ساتسفايد. يبقى ده معناه ان التو لاينز intersecting at a point. طب ازاي نجيب البوينت اوف انترسكشن دي؟ خلاص ما انا عندي الفاليو بتاعت التي 1 اهي يا جماعه اللي هي مين؟ نيجاتيف 1. يبقى يلا نحط مكان التي 1 نيجاتيف 1، هيديني الاكس ايكوالز نيجاتيف 1 وهيديني الواي ايكوال نيجاتيف 1 وهيديني الزد ايكوالز 1، وبالتالي ابقى جبت البوينت اوف انترسكشن. تعالوا نشوف اكزامبل نمبر 8. بيقول لي بروف ذات ان التو لاينز دول ار 1 وار 2 are perpendicular. ماشي. And then find their point of intersection. عشان نثبت ان دول perpendicular نعمل ايه؟ يلا نمسك الـ D1 اللي هو ده والـ D2 اللي هو ده. تمام، انا سامع ناس فاكره بتقول عشان اثبت ان دول perpendicular نشوف الدوت برودكت ما بين الـ D1 والـ D2. تمام، يلا نعملهم D1 دوت D2 هيطلعوا بزيرو، فكلام جميل جدا، يبقى التو لاينز دول perpendicular. بس ما اضمنش دلوقتي لغايه هنا، انا ما اضمنش ان هم انترسكتنج، ممكن يكونوا بيربنديكولار ومش في نفس البلين، يعني ده كده وده كده. بيقول الاثنين دول 90 بس مش
متقابلين. طب تعالوا عشان نبروف ذات ان هم انترسيكتنج نعمل نفس الشغلانه اللي فاتت بالظبط. نجيب البارامتريك ايكويجن بتاعت الاولاني ونجيب البارامتريك ايكويجن بتاعت التاني تمام، ونعمل الاكس ايكوالز الاكس والواي ايكوالز الواي والزد ايكوالز الزد ونطلع 3 ايكويجنز. اول واحده هتطلع 3 ايكوالز نيجاتيف 2 بلس 5 تي 2 ذن تي 2 ايكوالز 1. تاني ايكويجن اللي هي الوايز لما نساويهم ببعض اول واحده هتطلع نيجاتيف 3 ماينس 5 تي 1 ايكوالز 3 ماينس تي 2 ونعمل منها equation هتطلع 5t1 minus t2 equals negative 6. يلا التالتة، التالتة اهي ادي الـ x هنا 5 سوري z 5 plus 5t1 اهي equals z هنا اللي هي 1 minus t2. هنلاحظ من equation 1 ان انا جبت t2 equals 1. طب تعالوا نحط t2 equals 1 في الـ equation رقم 2 تمام. هيطلع لي ايه؟ هيطلع لي ان t1 equals negative 1. طب تعالوا نحط برضو نفس القصه t2 equals 1 في الايكويجن رقم 3 هتطلع لي برضو t1 equals negative 1 يبقى عملت satisfying للتو ايكويجنز دول. طب عشان اجيب البوينت اوف انترسكشن يلا نحط مكان t1 negative 1 هيطلع لي x equals 3 y equals 2 z equals 0 يبقى انا جبت البوينت اوف انترسكشن 3 2 0. تعالوا نشوف example number 9 will prove that the two lines are one اللي هو ده and R2 اللي هو ده are orthogonal then show that they are skew. كلمة orthogonal ان هم perpendicular ومش موجودين في نفس البلين. دي بنقول عليها orthogonal، لكن perpendicular معناها ان two lines intersect at right angle، يعني ده perpendicular على ده وبيقابلوا كمان في point. فالعملية سهلة ان انا اثبت ان هم اورثوجونال. يلا نجيب الدي 1 والدي 2 ويلا نعمل دي 1 دوت دي 2 هيطلع زيرو، يبقى التو لاينز دول بالفعل بيربنديكولار او اورثوجونال يعني بينهم انجل 90. بس يا ترى هم سكيو ولا انترسيكتنج؟ هنعمل نفس القصة اللي فاتت بالظبط. هنجيب البارامتريك فورم بتاعت كل ايكويجن من دول اللي هي الاولانية اللي هي 1 بلس 2t1 equals 1 minus 2t2 والواي بنفس الطريقه والزد بنفس الطريقه ونبتدي نعمل solving ال1 و2 هيطلع لي t1 equals negative 1 over 6 والt2 equals 1 over 6. هنيجي نعمل بيهم satisfying للايكويجن الثالثه هنلاقيها هم ما بيعملوش satisfying للايكويجن رقم 3 وبالتالي التو لاينز دول skew lines. تعالوا ناخد رول جديد ازاي اجيب الديستنس بتوين بوينت اند ستريت لاين ان سبيس. عندي ستريت لاين كده شباب ال وعندي بوينت دازنت بلونج تو ات وعايز اجيب الديستنس من البوينت دي للستريت لاين. طبعا معروف ان الديستنس هي البربنديكولار ديستنس فروم ذا بوينت تو ذا ستريت لاين. الحقيقه في طريقتين، في طريقه بس احنا هنوضح الاثنين بطريقه منهم سهله جدا، الطريقه الثانيه بس طويله شويه. يلا نعملها. عشان اجيب الديستنس دي لازم اجيب ايه يا شباب الاول؟ هتقول لي اول حاجه لازم نجيب البروجكشن بتاع البي اي اون ذا لاين، يعني عايز اجيب البي سي بكام؟ تمام، البي سي ده البروجكشن او الالجبريك كومبوننت. كنا بنجيبها ازاي؟ كنا بنعمل بي اي دوت بي سي على نورم البي سي تمام، يبقى كده بكده جبنا البي سي. تعالوا كمان نجيب الديستنس فروم اي تو بي بالرول بتاع الديستنس اللي هي روت اكس 2 ماينس اكس 1 سكوير اند سو اون. وبالتالي بعد ما جبت دي ودي هقدر اجيب الديستنس اعمل بايثاغورس اي بي سكويرد ماينس بي سي سكويرد سكوير روت هيطلع لي الاي سي بكام. في طريقه ثانيه اللي هي السريعه بقى هي دي اللي انا اقصدها ودي اللي يا ريت نشتغل بيها كلنا، اي سي اللي هي الديستنس فروم اي تو سي ايكوالز AB cross D over norm D. Let us see example number 10. We only find the perpendicular distance from the point A 3 negative 1 7 to the straight line passing through the two points C 2 2 negative 1 and B 0 3 5. يلا بينا نجيب ال distance من ال point A لل straight line passing through B C. زي ما احنا لسه قايلين الرول عشان اجيب ال distance دي لازم اعمل ايه؟ لازم اعمل بي اي كروس دي اوفر نورم دي. طب بي اي اللي هو مين يا شباب؟ اللي هو
A minus B which is 3 negative 4 2 والD عندي اهو اللي هو B minus C or C minus B مش هتفرق معايا هيطلع negative 2 1 6 over norm D اللي هو root 4 plus 1 plus 36 هيطلع الdistance كلها 5.3. By this example we arrived at the end of our lesson. See you later. Thank you. فهمت الدرس؟ ده وقت التطبيق مع تدريبات واختبارات نافس. حمل الآن.